عيدكم مبروك وسنين دايمة. حبيت نقول لكم ان شاء الله كل عام وانتم حيين بخير، وان شاء الله ديما فرحانين. واليوم زاده c'est la fête des pères aussi. Donc, une pensée à tous ceux qui ont perdu leur papa ولا ceux qui sont loin de leur papa. تعرفوني ديما في الحكاية هذوما، fête des pères، fête des mères وكل شيء، ديما قلبي مع العباد اللي بعاد على عائلتهم. وربي يفضلنا ما عنا وربي يفضلكم ما عندكم، وان شاء الله كل عام واحنا فرحانين وملمومين في الخير. و voilà، profitez, profitez, profitez de vos papas، de vos mamans، de vos enfants، de votre famille، de vos amis. ربي بعد عليكم بنات ولاد الحرام يا ربي. وكهو، تاكلوش ياسر مشوي عاد، بوسكم برشا. انا ان شاء الله نخلط على المشوي، مش اليوم اما ان شاء الله نخلط على المشوي وكهو.